بسم اللہ الرحمن الرحیم۔ شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ والضحى والليل إذا سجى۔ قسم ہے ݙینہہ چڑھیے دی، قسم ہے رات دی، جݙاں او ہر شے کوں کڄ گھنے۔ ما ودعك ربك وما قلى۔ اے رسول، تیݙے رب تیکوں اصلوں نہیں چھوڑیا اتے نہ ناراض تھئے۔ وللآخرة خير لك من الأولى۔ واقعی تیݙے کیتے آخرت دا دور تیݙے پہلے دنیاوی دور کنوں بہتر ہے۔ ولسوف يعطيك ربك فترضى۔ اتے اڄ او تیݙا رب تیکوں او کجھ ݙیسی جو توں خوش تھی ویسیں۔ ألم يجدك يتيما فآوى۔ کیا اوں تیکوں یتیمی وچ نہیں پیدا کیتا، وت اوں تیکوں پناہ چا ݙتی؟ ووجدك ضالا فهدى۔ ووجدك عائلا فأغنى۔ اتے تیکوں ہدایت کنوں پرے ݙٹھا تاں ہدایت دا راہ چا ݙکھایا۔ اتے تیکوں غریب ݙٹھا تاں مالدار چا بݨایا۔ فأما اليتيم فلا تقهر۔ وأما السائل فلا تنهر۔ ٻس جیڑھا کوئی یتیم ہووے تاں اوندے اتے سختی نہ کیتی کر، اتے جیڑھا کوئی منگݨ والا ہووے تاں اوکوں جھݨکیاں نہ ݙتیاں کر۔ وأما بنعمة ربك فحدث۔ اتے اپݨے رب دیاں جیڑھیاں نعمتاں ہن، انہاں کوں بیان کیتی رکھ۔